سلام سلامة السلام عليكم مرحبا بكم وش راكم سافا وزالي بيان توحشتكم يا سيدي توحشتكم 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 ان بوان انكرويابل سا ما مانكي اليوم جيتي اكسيتي كوم اون بوس وش راكم سافا وزالي بيان مرحبا بكم مرحبا بتوت لا فامي جو ديري بلو لي زامي مرحبا بلا فامي فوالا مرحبا بكم بارتو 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 مرحبا بتو لي زاجيريان بارتو دون لو موند بلا ما نساو نو فخير لي تونيزيان اي لي ماروكان اي تو لي مسلمان غانية عسلامة ما شيري عسلامة عسلامة بن طيب سلام زهرة بن صافي سلام عسلامة سيسيما ناديا صفا ناشيدا بونسوار alors bonjour et bonsoir ou aslama ou مرحبا لار هوش قلدينيز أركداش لار مرحبا دونك مرحبا بكم كاملين حنان مريم غزالي موسي موسي تري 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 كونتانت والله تري كونتانت يسلمكم ليندا عسلامة Louisa, c'est ça? Je pense Louisa. Katli, comment il va? Bon, la cause citonique, Kemlin, il n'y a pas que Louisa, tout le monde. Maqdert chnouya jib les messages, comme liom raihan des live, donc on call comme al halat à papa. Papa, alhamdoulilah, merci Rania, inik chabin, merci. Papa, alhamdoulilah, alhamdoulilah, alhamdoulilah. Nahamdou Rabbi ou nashkrouh, il va beaucoup mieux. Vraiment, qui m'a dit comme la dernière fois, met wahia. Il y a des comme sahab, le fadl, rabbi subhanahu ala kulli hal, ou le fadl du'a ta'kum. Samir al-Aziz al-Aslama, tu wahishtek moi aussi. Même en a tu wahishtekum kamlin. Voilà. Donc, papa, alhamdulillah. Didi, salam, aslama. Alhamdulillah, il commence à manger, il bdaya kul. ويشرب دواه بدا ينوض شويه دونك الحمد لله الحمد لله فوالا يسقسي عليكم الخير والربح كاملين تو الموند سون اكسيبسيون كامل قلتوا لي واش راه ونسيما انسور عسلامه سافا حمود لي زانفون كل بخير دونك فوالا يعطيكم الصحه ويعطيكم الصحه ويعطيكم الصحه السلامة شيماء السلامة دونك فريمون الحمد لله وربي ان شاء الله يشفي كامل المؤمنين جميع المرضى المسلمين يا رب العالمين ان شاء الله ربي كيما شفى لي بابا ان شاء الله ربي يشفي كامل المؤمنين فوالا زهرة الله يسلمك الاخت شكرا هادي غيبه لهلا يغيبكم الله غالب الوغ اون سيمين واش نقول لكم كيفاش دوزتها غير ربي اللي عالم ربي اللي عالم توت لا جورني توت لا جورني عينيا هكذا توت لا جورني وانا نبكي توت لا جورني توت لا جورني توت لا جورني توت لا جورني فوالا دونك الحمد لله الله يسلمكم الحمد لله يعني فرانشمان فرحه كبيره الحمد لله يا ربي العقوبة إن شاء الله ربي يلاقيني به وربي يلاقيكم عم عليكم كاملين voilà et puis donc voilà je voulais reprendre la semaine passée mais il y avait le bac le baccalauréat donc il y avait des coupures à l'internet c'était pas évident voilà donc hadi ya et puis j'ai درت le vaccin la semaine hadi donc c'était vraiment pas possible فوالا هادو هما حوال نزيهة وان شاء الله انتم راكم بخير كاملين
نفيسة كساسني عسلامة سلام حسيبة حمد رايكي سلمك زبيدة زهرة بن صافي زيغي سلمي سلام صافو زهرة بن صافي أم عبد الله الله يسلمكم الله يسلمكم. Donc voilà, اليوم partagez au maximum s'il vous plaît. On n'est pas nombreux du tout. يطلع لنا شويه لو لايف ان بو دو بارتاج ماشي معويدي نقول لكم بصح خلاص نولي نقول بارتاجي او ماكسيموم سيل فو بلي كوم سا الله يسلمك اوب ديزولي طلع الاسم شكرا يسلمكم كاملين. الوغ اليوم ان شاء الله عندنا بوراك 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 البارح كنت نهضر مع خويا الكبير ديدي قال لي واش راح ديري قلت له بوراك قال لي اونكور مازال ما خرج هذا البوراك تركي قلت له كاين يا ديدي كاين يونا تيلمو فوالا دونك ماكله تاع الصيف دونك بوراك تركي نديرو دو جور دو بوراك لا ميم بات انا درت اون بات خليتها تخمر ونعاود لا ميم بات نعاودها قدامكم باسكو ندير رودا تجيك شغل بوراك هذا يجيكم vous allez voir نديرو او فروماج ولو دوزيام سنيوا دوزيام نديرها نديرو بالسلق السلق والفروماج كوم جي اكسبليكي كوم جي بوستي الله يسلمكم الله يسلمكم وربي يشفي ان شاء الله كامل مالينا يا ربي العزيز يشفي كامل من جميع واحد راه مريض ربي العزيز يشفيه ان شاء الله. واش عندنا تاني قلنا عندنا بوراك عندنا اوسي اون سالاد تورك سالاد تورك تري فاسيل اي تري بون اي يعني فرانشمون ما شاء الله. وعندنا خديجة نيلة سلام عسلامة يسلمك ماما انا توحشتكم كاملين. وعندنا اوسي جاجك فوالا جاجك هذا سي سا سو مانج يحطوه في لي ريستورون تاع تركيا سورتو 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 انكارا يحطوه كوم يحطوه كوم كوم اونتري راهم لي جاو لتركيا مع على بالهم وطلبوه لي دايوغ باش نديرو لهم سي تري سامبل ياغورت ناتور نديرو له الماء ونديرو له الخيار قطعوه صغيور اي سا سو مانج يفتح لنا لابيتي سي تري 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 بون في الصيف فوالا. دونك اون فا كومونسي نبداو على بركة الله. فادية صحراوي سلام الوغ حبطكم غير شويه نبداو قبل بلا لا فارس نحطوها طيب ولا نبداو بلا بات نو نبداو بلا بات باش نحطوها تخمر الحمد لله. وي هندا الوغ لا هرب الميساج وي عايشه سكان اختي تاع سلامه. دونك فوالا انا نشوف لا بات وي خمرت صافي ان دومي يوم اللي درتها وي تري بيان نزيد نخليها او شو اي اون فا كومونسي لا بات تاعنا الي تري فاسيل غادي نسحقها بوغ لا سالاد. هاد البوراك سهل كالعادة سهل وبنين وخفيف وما يطلب لنا والو. على نسحقو كاس حليب يكون دافي تري بيان نربي
شوفوا راهي واحد السخانه اليوم في اسطنبول توحدوا ربي البارح اليوم il commence à faire chaud. اليوم خرجت مع وليدي خرجنا ونا في دي كورس مشينا شويه واحد السخانه جيت مريضه للدار انكرويابل سخانه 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 انفوا يسلمك فتيحه ميرسي Roscadi, Aslama. Ah, en France, c'est Mira, il fait bon. Eh, ça a fait comme. Ça a fait comme. Donc voilà, où je suis Mrefa, t'as la chat, t'as le sucre en poudre, une cuillère à soupe de sucre cristallisé. نسحقوا حبة ولاد الدجاج ان اوف فوالا الوغ كاس حليب لي فير هادوما تاع 200 مليلتر ولا سخنتو شويه بزياده Les verres à 200 ml. Alors, une famille nombreuse a de la pâte, mette kfish, parce que dire. Pour 4-5 personnes, a de les ingrédients. Donc voilà. Nous avons fait un achat à la chmira, à la boulanger. La levure boulangère. بون انا زيد شويه باش تخمر لي بالخف مي نتوما ما تكونوش محسوب ديروه في غرتكم ديروا نص مغرفه تاع العشاء سا سوفي لارجمون دونك فوالا عندنا 3 مغارف تاع العشاء تاع الزيت ولا لويل دوليف ديروا الزيت اللي تحبوا الوغ 3 كويار ا سوب دويل ثلاثة ليندا بن سالم سلام عليكم السلام عسلامة الحمد لله هنا سيران عيد الحمد لله بابا ريح il va beaucoup mieux on demande pas mieux voilà الحمد لله يا ربي الف حمد والف شكر هذا واش يقول بنادم فوالا نخلطوا هذا لو ميلونج هذا نبدا ندير لا فارين زوج كيسان معمرين تاع لا فارين الوغ الكاس اللي درت به الكاس اللي ديروا به اللي درت به الحليب اللي رايحه ندير به لا فارين دونك عندي دو فيغ زوج كيسان معمرين دو فيغ بلان بسم الله وبيان سور نص مغرفه تاع العشاء تاع الملح واحد وزوج دونك فوالا ما ننساوش الملح راني درت نص مغرفة تاع العشاء تاع الملح ونخلط
Gina Jerry. Donc nous allons prendre qui fait Gina la pâte. Chauffe-eau. Voilà, retourner la spatule. Voilà, c'est tout. هذا مكان هذا هو هذه هي لا بات تاع البوريك. دونك نخليوه يخمر باسكو من بعد اون راجوت لا فارين سينو ما نقدروش نخدمو به. Voilà. On va le filmer. On va le filmer. Voilà. Donc pendant ce temps, on va préparer la farce. Alors Nezira, Hassiba, Tershoun, alors Nezira, tu pars au bled. Inch'Allah, c'est quoi là? Mais il m'a qu'à Noël ou pour le moment? Rien n'est sinnaou. C'est, alors, Turkish, ou je n'ai pas comme. Ouais, je n'ai pas comme, ou je n'ai pas comme à la Turkish. C'est très, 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 très cher. De place, l'air 2600 euros, 2800 euros, c'est un aller simple. Donc, on a un signe, Inch'Allah, il faut que j'aille en. Voilà, alors pour la farce, alors, je donne un peu à Berk. Pour la farce, on a Habiba Bsal. Voilà, حبة بصل ماشي كبيرة بزاف نورمال قطعتها دي بوتي دي كامليك قطعتها صغيرة ياسمين لاغوز عسلامة مساء النور نديرو شوية زيت في المقلاة ما عرفوش تشوفوا واقيلا اتوندي Voilà, ça va, vous voyez bien comme ça. Ndirou chouya zit fil maqla, on hato le bsal yitqalla, on zidou nhato une bonne rabta ta' selq. Bismillah, wahda, zouj, tlata. Alors, taqdrou dirou zit zitoun, bien sûr. ديروا زيت اللي تحبوا لوي دو كوكو ديروا واش تحبوا ندير البصل بو امبورت ماشي لازم يتقطع تري يعني فينمان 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 نورمال يتقطع عندي نحطوا البصل يتخلى بيان سور بلا ما ندير له والو بور لو مومون وعندي هنا البقرة بطاطا على السلق هنا في الترك يديروا يبيعوا رباط القوقين ويلصقوهم دونك فوالا هاوليك مور ما غسلتو حطيته يقطر قطعته بيان سور وحطيته يقطر دونك فوالا نخليو البصل هذا يتخلى لنا شويه ومن بعد نرميو السلق
Imen Selem, Selem Kubiva, Dalida Selem, Rose Tulipe. Alors, deux genres de burek. Ndir wahda, ndir burek, yani khobza, غير بالفرماج الفتة مع لو مع لو فرماج رافي اللي تحبوا اللي ما فين طيبوا به سورايا بوزيدي بيانفينو لا يسمك مرحبا بك aussi بيرل دوريو عليكم السلام اي لو دوزيام لا دوزيام خبزة نديرها بالسلق وال Et vous allez voir comme il est simple. Qu'est-ce qu'il fait ? Alors, la chmira ta'o bel khafi khmer. Oh, tintim. Bonsoir, vous êtes où? Alors, Jessica, je suis en Turquie, je suis à Istanbul. Voilà, et je prépare les plats turcs, les saveurs de la Turquie. Voilà. Alors, نرمي درك السلق bien sûr cru هكذا نرمي لي زيبينار bien sûr كي يكون عندكم الوقت خليو البصل يتخلى très bien mais محسوب normal ماشي مشروط Non, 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 je ne fais pas bouillir les épinards. Les vitamines tachon kam les rojo. Et puis ils perdent leur saveur. Donc, on dit les épinards de cette façon. Alors, donc, on dit le melh. On va mettre le sel. Même dit le chbezer parce qu'il y aura du fromage dedans. Il y a le fromage d'après. Après, je vais goûter. Après, une demi-cuillère à café. On va mettre le fil de khal. Les darons de fil de khal, ils peuvent s'en passer. Voilà. دركا نغلقو عليه ونخليوه يطيب تخونكيلمون ا فو مويان جو في انكور ديمينيوي ا فو مويان اي فوالا La farce terna, c'est là. Et je vais vous montrer après qui fait tap. Alors, je pense que comme d'habitude, mais je trouve très bien comment je vais façonner le borek. Voilà, vous voyez bien, ça va? Attendez. Voilà, parfait. Normalement, vous voyez bien. Très bien, impeccable. Donc, voilà. Bon, c'est pour la salade. Alors, la salade, vous allez l'adorer. Bon, comme le four, je vais... le four à 180 degrés.
il y a une demi-heure, mais les dertes la pâte chauffe au quiche remrette. Alors, moi je nous haco la farine. Pour la farine, on va juste préparer la farce tel borek. Farida Sadi, salam. Soussou Menel, bonsoir. Non, je mets pas l'ail. Je mets que les oignons. Voilà. Je prépare d'abord la farce. Hna rahom عندي 200 g de fromage. Tchoufou ntouma le fromage li tchabou dirou. Du cheddar ou la gruyère ou la dirou le fromage li tchabou. Voilà. On zid ndir aussi. زيد ندير الفتة. الوغ لي يصيب الفتة يا زين يا مليح، لي ما يصيبش يدير نيمبورت كيل فروماج، دو فروماج بلون. فوالا، هنا راهم عندي ابوبخي 400 غرام دو فروماج، راح ندير ابوبخي 100 غرام. فوالا، عينكم هي ميزانكم. فوالا، هذا واش ندير. لا يسلمكم ميرسي بابا. الحمد لله بفضل ربي العزيز وفضل الدعاء تاعكم لي بابا ولات الروح. الحمد لله ربي يشفي كامل المؤمنين ان شاء الله. دونك فوالا، قولوا لي راكم تشوفوا مليح. هنا نزيد نحبطكم شويه، باقي نزيدو تحبطوا شويه. فوالا كوم سا سي ميو نو. Oui. Donc voilà, alors la pâte elle est très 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 collante. C'est pour ça que on met de la farine. Autrement, ma nqadrouch nkhdmo biha. Voilà, c'est la recette. Au début, ma ndirouch bzaf la farine, on men ba3d ndirou la farine. نتوما بيان سور خليو لها الوقت تخمر او ماكسيموم حتى وين الفا دوبلي الفوليوم. الوغ فو ميتي لا فارين حتى وين تولو تخدمو بها اليز. Voilà. Et c'est la couture, vous voyez bien. Flagina, Kayin. Tu peux bien la couture, Yannès. Je sais pas. Voilà. Bon. Flagina, on a Kayin. Je vais faire une boule. T'as le fromage, je pense que ça suffit. Hadi, nkhliha bach ndirha mel fouq.
plateau. Je pensais que j'allais faire des choses pour lui. Je pensais que j'allais faire des choses pour lui. Ouais, je dis. Eh bien, le rouleau, non. J'ai pas fait attention. Voilà. Donc, je vais redonner le fromage à l'intérieur. On va mettre ça là. On aplatit, il y a un chauffe-eau, très bien. On aplatit, avec le fromage yimchi partout. Ma tchibouch dirou had la façon, tchibou tqismou la pâte en deux. Hellouha chouïa ou la hattouha fl plateau, bich dji comme ça. Vous mettez le fromage, après la deuxième moitié, au roulkouliha. Dji comme une pizza couverte. Vous déroulez la méthode, c'est comme vous voulez. Alors, les cartes où je fais la pâte, où je fais la djina, fiha caisse hlib, il construit en machine de zafir les défis. Aussi on a caisse hlib فيها 3 مغارف تاع الزيت 3 مغارف تاع العشاء تاع الزيت3 مغارف تاع العشاء تاع الزيت مغرفه تاع العشاء تاع لو سكر تاع السكر نص مغرفه تاع العشاء تاع لا لوفور بولونجير الخميره تاع الخبز وفيها نص مغرفه تاع العشاء تاع الملح حبه ولاد الدجاج ونطمو بزوج كيسان فرينه فوالا هذه هي لاباط ونخليوها تجينا جاريه نخليوها تخمر ومن بعد نزيدو لا فارين الوغ شوفوا الى عندكم الوقت خلوه يخمر شويه يريح شويه انا ما نعطيلوش الوقت راح نحطو توت سويت في الفوخ ما عندو ما يصرالو فوالا ونديرولو لو جون دوف alors لو جون دوف نزيد له شويه تاع الزيت با بوكو C'est juste ben chimchi nabak. Ou la farce, bien sûr, t'habbo, dirou, wesh, t'habbo. انا درت وحده تاع الفرماج ودوك لو طون لي تخمر لي لا بات لا دوزيام بات ندير تاع السلق شوفوا السلق كيفاش ولا راهو دبال كامل C'est bon, on va tout étaler une fois, non? Alors, Hadi, nous mettons le four à 180.
de préférence, où il a comme la chaleur tournante, ventilo. Sinon, voilà. Ah, pardon, j'ai oublié. J'ai oublié, je vais mettre le fromage. هادي الفرماج يندار لها دوك ماشي ابري فوالا لو فرماج اللي قعد لي درته لها من الفوق دونك فوالا اون فا نيتواي هنا لا طابل كما جوست نستناو لو طون اللي تخمر لنا الخبزه الاخرى ونوجدوا لا فارس نتاع لا فاس تاع السلق طوها تبرد بقى تستناش كامل فيه الماء لا شو voilà donc les épinards يندارو خضره On va mettre le fromage. هذا نخليه شويه من الفوق ونزيدو الفته بيان سور هذه الفته هذه ماشي مالحه ليجيرمون سالي لي با ترو سالي وهذا ثاني هذا ثاني لي دومي سال فوالا تحبوا تزيدوا شويه معدنوس وي سي بوسيبل تحبوا ديروا لا فارس بلا فياند هاشي ثاني فوالا الوغ هذه نحطها في الطاقه تبرد ونجي لكم اوفا سوا ديزون تبرد باسكو كي تري شو دور نينا روز نو سي بون جي با اوبليي الفرماج هاني درت Pour les épinards, hein, pas beau, très très bien. Alors, qu'est-ce qu'on va préparer pendant ce temps? On va préparer la salade. Wachandna fait de la salade. Alors, moi, Istanbul, j'ai pas eu l'occasion de manger dans les restaurants. À part, on a mangé les. À part Naito, j'ai bu le McLaren. Avec le virus, on n'a pas eu l'occasion. Bon, El Mohim, fi Ankara, and Aspava, c'est le meilleur restaurant à Ankara. في إسطنبول ما كانش كان غير في أنكارا أسبافا
دونك لا سالاد تاعهم كيفاه. نسحقوا لا سالاد فيرت هادي، نسحقوا aussi لي كاروت غابي. انا هنا راني دايره زوج حبات. عليكم السلام فيفي كوكو. بخير يسقسي عليك الخير. سافا ميو الحمد لله. نسحقو شويه معدنوس با بوكو، نسحقو نعناع كالكو فون كالكو فوي دو مونت لا مونت فريش، نسحقو ان بو دو مايس با بوكو. سي فاكولتاتيف هان لو مايس، سي جوست باش يدير لنا هذيك لا كولور. نسحقو تاني بوغ لا غارنيتور، نسحقو الخيار، نسحقو الخيار و طوماطيش، نسحقو الخيار طوماطيش و زرودية هكدا داكوغ. و نسحقو أوسي لو سيترون سينو ديرو الخل. فوالا القارص، ونسحقوا الملح ايفيدامون ودبس الرمان. الزيت انا ما نديرش بون، لو كان بون نقدروا نديروا ثاني ان فيلي دويل ولا الفيدوليف. ونسحقوا سوا لا نكتارين سوا العينه، الوغ سوا الخوخ ولا العينه. نقول لكم انا واش يديروا لها، واش يديروا اكزاكتومون في لاصالاد تاعهم. فوالا الوغ منين نبداو، نبداو بلا سالاد فيغت نقطعوها. والله راني تخي بون هاد لاسالاد، هاني بون طبعا اخر كو تشوفو. دبس الرمان يدون ان غو ان غو اكسترا في لي سالاد. حوريه فاري عسلامه. ميرسي ناصر نايت، ميرسي بوكو. ميم انا توحشتكم. فو فوار شحال كنت فرحانه اليوم. او لا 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 انكرويابل. بون قعدوا هاد الوريقات نكملهم. فوالا الي صحه ولهنا. La carotte râpée, chauffe-eau. Romain, il retournera de cette façon. Je vais rincer mes mains. نزيدو الخيار، ما فهمتش وين قصت صباعي، جي با كومبخي كومون، ما حسيت ما والو، جي با كومبخي. بسم الله،
Marina, Marina, bonsoir. Rahim Aina. Une Française, un père français et une mère algérienne. Balah gsart maaya chouia. Donc, Meskina, tu fais chouia, je ne comprends pas très très bien. Voilà. La hissellem comme, hamdoulaye comme hissellem comme, merci, merci, merci beaucoup. Et là, il faut dire, hamdoulaye à la papak. Il y a comme ça. Alors, Zido, bon, on a dit, ça, on a même bat. Alors, le maïdnous, mais il y a trois choses, il y a mis un hagda. Chauffe. Mélasse de grenade, tout à fait. Voilà, après, suivant, un tourment, je vais vous mettre le maïdnous. Nous avons beaucoup de maïdnous. Voilà. Nous avons beaucoup de maïdnous, voilà. Tout le monde a mis le maïdnous, il y a le maïdnous. Tout le monde a mis le table, il y a le maïdnous. Donc voilà, واش نزيدو نزيدو لا طوماط. شوفوا الطوماط اش كيفاش يقطعوها. Grossièrement, voilà. Zido, Nadia, ma soeur, elle adore de la salade. Je ne sais pas si elle est avec nous. Zido, quelques feuilles, Tani, ta nana. Annabelle, comme croyez-moi, ouais, les saveurs. Wallah, essayez, hein, essayez de la salade, Hadi. Elle a dit, nana, elle dit, bon, nana, la salade. Mais elle dit, nana. Eh ben. Wallahi l'adim, c'est très bon. Voilà. Alors, on a un zidou le... L'aïna. نزيد من هذه او نو هذه طيبه بزاف فوالا Voilà, je pense que c'est bon. Voilà. Alors, normalement, mes sites ouais, l'eau. Hado Roma, Zido, Chouia, un peu de maïs. Pas beaucoup. Alors, Hadi m'a fait un absolument. Ça fait drôle, ça fait bizarre, mais c'est comme ça. Donc voilà, Hadi, il y a la salade de Tana.
انا الملح ندير من بعد باش ما تلقناش باش ما تلقناش ما تلقناش الماء. Je vais mettre un peu le melh ou un peu de citron, jus de citron. Même le qaras men dirch dork au moment de manger, mais par contre d'bsar men je peux mettre. Voilà. Donc هذيك لا سالاد ديالنا. Ça va, ça vous plaît? واحد لي سافور. Ça sent trop trop bon. Ça sent trop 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 bon. ريحه النعناع ريحه الوغ من بعد كي نديروا القراص. واش نقول لكم؟ هذا نزيدوا له 2 مينوت. Maintenant, on déroule en plus العينه هذه ماشي حلوه بزاف حلوه و وقويرصه او ميم طون هذا نسحقو من بعد هذه ثاني لا فارين اوسي جاريفه وسامحوني اللي مانيش نقرا ايه والله elle est très bonne la salade essayez la et vous allez pas regretter pourquoi on n'est pas nombreux partagez s'il vous plaît الوغ نجيبو الدوراك تاع الرطاب شفتو شحال لي فاسيل اي سا برون با اي سا برون با بوكو دو طون الوغ من قبيل كي طليت عليه كان منفخ ها شوفو نقسم لكم الوراك مادامو سخون اتندي بسم الله شوفوا انكرويابل شحال خفيف بوراك هكذا avec une bonne salade ومية بركة الحمد لله يا ربي شوفوا بون تخليو شوية يبرد ونقسم لكم حليبة Il est magnifique et très facile, sel. Mais fait voilà, je vous le vois la pâte ou la chmelette. Voilà. Hada encore une fois, hada chmer. خليت له شويه وقت باسكو هذاك درتو واحد ان كار دو قبل ما نبدا اللايف. فوالا, شوفوا.
voyez. Tenez, la même chose, la même opération. Et à peine. نوجد برك ورقة تاع باش يروح للفوخ تاع باتي كويسون امين يا رب العالمين الله يسلمكم ميرسي ان شاء الله في ميزان الحسنات ان شاء الله شوفوا شوفوا شحال يلصق نزيدو له ان بو دو فارين بقينا ما راكوش تشوفوا فوالا فوالا كوم سا سي ميو راهي واحد السخانه او لا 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 كيف الشو فوالا راني اوبليجي نديرو له لافارين سينو ما نقدروش نخدمو به الوغ انا باش ما يصرالي اوكا بروبليم جو بريفير نحطها هنايا فوالا Coup de chauffe-eau, très bien. Je suis à Gendeli, très bien. Je ne vais pas tout mettre parce qu'elle arrive Zef. فو جوست نغلقوها هنا بالطبع ونقلبوها اي اون ابلاتي بالعقل يا اخي راكو شفتوني كيفاش درت شوفوا ميم الا تحلت لنا شويه هنا سي با غرافا اوكان بروبليم هذه نديرها سو فورم كاري تاع السلق والفرماج نديرها سو فورم هكذا تجي كاري باسكو من بعد نقسمها دي كاري البوراك التركي تاع الفتة والسلق يتقطع دي كاري فوالا نزيد حبة ولا دجاج بيان سور الفور راهو شاعل ا 200
زيت شويه تاع الزيت وصالح حاجو الجي في شو اي بو با باغي با باغي حنا تاني il fait par contre très chaud alors واحد l'humidité واحد السخانه واش نقول لكم واش نقول لكم بون هذا تاني نورمالمون ندير له شويه فتا كوم الفتا فرماج راني خبيتو C'est pas grave, je vais mettre que le fromage râpé. L'encolle comme Mendeloche. Je le laisse comme ça. Voilà. Et voilà. Je vais tout qui fait sur Kamel Ben. Mais tqat'at chouya la pâte mais aucun problème. D'ailleurs, koul ma ndirou yjy li hakda. Mel fouq yjy Donc wach ndirou donc chauffe. قولكم حاجه يا اخي فون فيت كونفيونس الي اكسترا شوفوا واحد الخفه وغدوه من داك يصبح هكذا فريمون اكسترا يبوش با يقعد هو شوفوا مازالو اون فور سخونه شوفوا وديروا واش تحبوا لداخل فوالا انا جو في جوست نيتواي الطابلة ونفرغ كويسات تاعي لو كان يطيب لنا لاخر اي جو بريبار لو دجاجك دجاجك هذاك لو الايران مع الخيار فوالا دونك هذا دجاجك واش نسحقو نسحقو لو ياغورت ناتور ولا نقول لكم حاجه با فورسيمون كاين البن في الجزائر كاين البن لو بيتي لي فوالا ما فيهش الملح حنا اون ايت اوبليجي دو لو دو بريباري سا افيك دو ياغورت ناتور باسكو في تركيا ما يتباعش البن يعني ايران ما يتباعش يتباع مالح وهذا دجاجك سي سا نورمالمون جو مي با ترومبي ما يجيش مالح بزاف وفوايي يجي ليجيرمون يجي ليجيرمون مالح شويه ملح بلوتو وشويه نعناع اليابس دونك سي تو هذا ما كان Fleur rose, c'est moi qui vous remercie. C'est moi qui vous remercie. C'est avec un très grand plaisir. Attendez, je vais goûter. Bismillah. Très très bon. Attendez, je connais pas les. Bon courage, merci pour ce live malgré la chaleur. C'est avec un très grand plaisir. J'étais tellement contente de reprendre mes lives. Quand mi table farha. Mais c'est dommage qu'on n'est pas nombreux. C'est vraiment dommage. Ici, comme. Bzef Bnena, essayez-le s'il vous plaît.
c'est très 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 bon. واحد الخفاش شحال خفيف وديروه بالفرماج اللي تحبوا. هذا جا اكسيلون، ماشي مالح ماشي مسوس، ماشي تري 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 بون. فوالا. الوغ في الفور يطلع لكم هكذا باسكو الفرماج ايتو يجي كوم ان سوفلي، ومن بعد يحبط. Par contre, t'as sûr que tu lâches parce que la farce très là, c'est pas comme le fromage. Le fromage fif, donc il est là. Alors, qu'est-ce qu'on aura besoin maintenant? Un jibro. D'abord, cuillère à l'ail. Bismillah. La galbe, malgré cousine à l'hmm, mais je prends du thé. Alors j'aurai besoin le yaourt nature, le main, Nahada, mon mari, il adore. C'est vrai qu'il est bon, hein? Ça rafraîchit, voilà. Donc voilà. On arrête là, parce que malgré que la farce très là, ah oui, tu le fais. Alors, j'aurais dû le mettre d'abord là, parce que je vais le mixer. Ma chouillère, hein. Donc nous allons comme ça dire mais dis je fais bizarre ou mais dis très. Vous voyez qui met le ben. Voilà. Alors, où je suis le cas. Vous faites à la djina, Kayen. Pardon. Bismillah.
Alors, Kayen, il y a aussi, alors, je fais Kamel, la pâte où je fais, caisse, tu as 200 ml, caisse, tu as le main, tu as le chlib, aussi, nous sommes à la chatte à sucre, nous sommes à la chatte à l'mel, pardon, nous sommes à la chatte à خميره تاع البولونجي تاع خميره الخبز شوفوا الخيار هذا باغ كونتر مالغري كو لا بو الي تري فين لا بو الي تري فين وغادتني نرميها باسكو الي تري طوندر اي تري بون الخيار يتقطع صغير بسم الله فوالا يتقطع جو في فو مونتري اون دي نكمل الاخت الكريمه اللي قالت لي على لا غوسيت تاع لا بات وثلاث مغارف تاع العشاء تاع الزيت زيت زيتون ولا زيتنا زيت صامبو ويل دو تورنسول ولا اللي تحبي وطمي زوج كيسان فارينا فوالا او لو لايف اخت الكريمه راهو يقعد وتشوفي تري بيان اون ديتاي من بعد وي سميره وي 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 سي سي تري بون والله سي فريمون سي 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 تري تري بون دايور في انكارا يحطوه هاد لونتري هادي يحطوها كوم إكرامة هنا في تركيا جو سي با في اسطنبول جو سي با جي با يو لوكازيون قلت لكم من قبل باش نروح لي ريستورون في اسطنبول مي افون نو دونك كوا كو افون كو تروح مي نو غير الا دومونديناها يا با دو إكرامة اسطنبول ها با دي تو اون بو رابي لو كونكومبر نو La recette Hadihia, après si vous voulez râper, vous râpez. Voilà. C'est très simple. On me bat. J'ai pas la louche. Je vais mettre un peu de sel parce que tu peux dire le melh, tu peux dire le fort tabla, que le wahed il dit à la hsab de dawk ta'o. On a même dit l'ouche bzaf le melh un tout petit peu parce que mais il dit que mal ayran. Vous voyez, ayran il dit chouille melh, hada non. Voilà, chauffe. Oui, amro, dans des bols. Comme ça. Oui, dire l'eau. Mais alors, chouïa, t'as n'a n'a yabs. Chauffe. Oh là, ça fait longtemps, mes dertouches. فكرني فيها رجلي قال لي ديري لنا تري بيان ما شاء الله جا اكسترا ولا
ولا نزيد له شويه. عطوني نزيد نخليه يحمر encore 5 minutes ونطفي له الفرن باسكو طاب من تحت ومن الفوق تري bien. Alors je vais vous montrer le deuxième بولا كان غادني هذا je le jette pas. مقشور معليش مي هذا لا مكلة تاع الصيف خفيفة وبنينة طندي والله ما دقت ال pas goûté le hada. Bismillah. C'est un délice. Wallahi l'adim, c'est un délice. Croyez-moi. Les pruneaux hadou, l'aina, ou la nectarine, ou la l'chouch, les pêches, ou ch'entkom, dirohom, avec des quelques tranches, à la belle comme c'est. C'est vraiment extra. Alors, ou ch'esmo, m'ta l'chiar. الخيار واسمو بكري جو سي با سي الى هذه لا كيسيون بكري كانوا يقولوا خيار كانوا يقولوا الخيار خيار كيما حنا اون بعد ولات دي مودي هذه الكلمه ولا يقولوا سلاطاس فوالا سلاطاس الله يسلمكم جيسبر كو فوز الي رياليزي هاد لي ريسيت parce que Céline ou Bnen ou voilà Adia. Un ange de cinéma à l'autre. Nous allons contenir pour Axel qui fait chidi. Qui fait chidi. فوالا هاوليك دوكي برد شويه برك ونقسمو باش نوريه لكم ميم هذا خفيف خفيف تري تري بيان يشهي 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 الوغ لو بروشان لايف ندير لكم واحد لو بلا تاع سيوفي تري تري بون بلي ليغوم ونديرو ان شاء الله ويلا حب ربي كنافه كنافه القشده فوالا قطايف و بالشربات كريم باتيسيير ولا والمكسرات من الفوق سي ان ديليس Et un jeu d'enfant. Voilà. Attendez. J'ai peut-être si le boule à cadre. Je vais mettre bien le pain dans le com. Voilà. باش تشوفوا بسم الله هذا على بالي بلي تدعوا لي بالخير على بالي ديروه ويعجبكم بزاف وتبداو تقولوا يعطيك الصحه
يا نزيهة، ميرسي بوكو. بون راهو بزاف سخون على كل حال، كيش ندير باش نوريه لكم؟ يفوت صبروا معايا يبرد. شوفوا نومي هاد لاباط ما بال مع العزيزه، الله يعطيها ويمنيها والله العظيم. سي سا روسيت، سي سا بات، سي سون بوريك. شوفوا شوفوا il est juste extra. بصح نقول لكم حاجه، راني نفور. مينا السلام عليكم. السلام جو فيان داريفي. وعلاش مرحبا بك على كل حال. مي بوركوا هذا وين جيتي؟ وعلاش لو لايف يقعد؟ يا اوكان بروبليم. فوالا الوغ واش نقول لكم؟ ابخي ديروا هاد البوراك، البوراك التركي مع اون بون سالاد، والحمد لله يكثر خير ربي العزيز. J'ai oublié d'acheter des tomates cerises. Wallah, j'ai oublié. Moi, j'aime les tomates cerises. Narmerhom comme ça pour donner un peu de... Voilà. Hein, Doma? Même bad. نحطهم في تبسي وحدهم. دونك دونك فوالا، هذا هو لو لايف تاعنا. الله يسلمكم. Merci beaucoup. Là, il s'élève comme merci, merci. Inch'Allah, Inch'Allah, vous allez, j'espère que vous allez essayer. Parce que c'est le moukawinet, je pense que les gens ont envie de dire le farina, le zait, le khmira, le djedj, le hlib. Voilà. Ou la farce, dis-le, dis-le, je t'aime beaucoup. وهاد لا سالاد سيل فو بلي اسييلا باسكو لي تري بون والله. ديروا لها وريقه نعناع، ديروا العينه ولا على بالكم انا نهار شتها ولا غير بديت نقول لا عليك دار كداروا لنا النعناع والعينه. بون ابري اون اوروب يديروا لي فروي في لي سالاد يديروا. مي بون انا قلت العينه و ديجا مو سالي سكري، شو با ترو سالي سكري. Mais donc vraiment j'ai adoré. Vous voyez, c'est un nanan, un madnous. Et puis il y a d'autres, il y a d'autres chawesh. Je me suis dit que parce que je n'ai pas eu de ma fille d'Azur. Donc je ne les fais pas. Je ne les fais pas. Voilà. Hadou Homa, Atbak, Talium, Hadou Al-Burak, Turquie. Inch'Allah, je vais vous donner la pâte filo maison. Une fille ça, oui, Inch'Allah, très bien. Yasmin Larouze, lahi silmek, shukran. Perle d'Orient, Inch'Allah, Inch'Allah, Yarbi. Inch'Allah, vous allez essayer cette atbaq hado. Des
vous allez découvrir d'autres saveurs et puis voilà, d'autres bonnes saveurs. Voilà mes amis. Voilà, انا ما نعطلكمش. حنا رانا راهو بدا الصيف دونك سي سي ما حبيبتي يسلمك يسلمك ما شيري. الله يسلمكم وشهيدكم في الجنة شهيدكم في الجنة ان شاء الله ان شاء الله مع دوتر سافور مع دوتر روسيت لو بروشان لايف تاعنا وجدوا لي زوبرجين الفلفل دو بريفيرونس او موان دو كولور انا ندير 3 كولور لا بوم دو تير لا طوماط لو ياورت ناتور او بسم الله نتوكلوا على الله ان بلا واش نقول لكم اكسترا vous allez tous adorer voilà mes amis مالا انا نبقيكم بخير وعلى خير نبقيكم بخير وعلى خير لو لايف يقعد ان شاء الله Merci, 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 merci. Shahid konfil jinnah. Shahid konfil jinnah, mes soeurs et mes frères. Yatekom saha, liqatoum aya. Merci beaucoup. Inch'Allah, le prochain live, on sera plus nombreux quand même. Eh, voilà. Donc, voilà, mes amis. N'thallaw fi rohkom. N'thallaw fi weldikom. N'thallaw fi vos parents. Voilà, n'thallaw fi hom. وان شاء الله ربي يلاقينا في ساعة الخير ان شاء الله je vous tiens au courant normalement normalement d'ici fin de semaine peut-être avant on va faire un live d'accord voilà donc نبقيكم بالسلامة بقاو على خير نتهلاو في روحكم et à très bientôt ان شاء الله Hoshtakalan, salamun alaikum, fi amanillah, ma'a salamah.